مہرانی دروت سر باتاں پہ بلوچ راج ءَ۔ شرفمنداں، شما ہر جاگہ و ہر کجا ات، شمئے زندمان وش با۔ بارڈر کاروبار ءِ یا کہ بارڈر جیڑہ ءِ مرچی سیمی بہر ءَ ما شمئے خدمت ءَ حاضر آں کہ گوستگیں بہرانی تہا ما گیشتر گپ کت کہ ٹوکن مافیا یا کہ پاکستان ءِ ایف سی طاقتور فورس یا کہ ایڈمنسٹریشن، ڈپٹی کمشنر یا کہ علاقائی ہما مافیا ٹائپ تنظیماں یا کہ ادارہاں آ کار کنگ ءَ آیاں، آیاں ہمے رزق کہ بلوچ ءِ وسیلہ بوتہ کہ کرناں بلوچ ءَ را لاپ دئیگ ءَ بوتہ، ہما رزق ءِ سرا یا کہ ہما وسیلہ ءِ سرا یا چاپہ جتہ یا کہ قبضہ کرتہ، تاکہ ہمود ءِ عام مردم یا کہ انڈیجینس مردم یا کہ لوکل مردم شہ وتی چہ اے بنیادی حق ءَ چہ زبہر آں۔ ہمے سرحال ءِ سرا مرچی ما گپ کناں، بلے مئے بازیں سیاسی دانشورانی گوشگ انت کہ ہمے زر کہ چہ بارڈر ءَ چہ آیگ ءَ آں، ہمے معیشت کہ پاکستان ءِ تہا آیگ ءَ ایں، اے معیشت ءَ ڈیولپ بکناں، ایشرا دیما بہ براں یا کہ ایشرا کار بہ بنداں علاقہ ءِ تہا۔ بازیں مردمانی گوشگ ایش انت کہ ایش، اے ہمے زر، اے ہمے معیشت، اے ہمے کاروبار، ہمے ٹریڈ کہ ادا بئیگ ءَ ایں، اے بایدیں فارمل طریقہ ءَ کنگ بہ بیتیں۔ آیا ایش فارمل طریقہ ءَ کنگ بہ بی، ایشی مز بلوچ ءَ را رساں؟ گوادر ءِ تہا اور تفتان ءِ تہا اودا من نہ گنداں کہ یک بلوچے ءَ را یک کمپنی ہستیں۔ پاکستان ءِ جند مرچی 70 سال ءَ تک وتی معیشت ءَ کجا سر کرتہ؟ پیسر ما پاکستان ءِ جند ءِ بابت ءَ کمو گپ کناں کہ آئی وتی معیشت ءَ را تک کجا سر کرتہ کہ آ بلوچ ءَ را لاپ دات کرت کن یا کہ بلوچ ءَ وتی ہما رزق کہ وت زرا چہ یا چہ بارڈر ءَ چہ پیدا کرتہ، آ را اگاں پاکستان ءِ دستا بدیئے، گڑا پاکستان آ را چنچو ڈیولپ کن یا چنچو بوسٹ کن اور چنچو فیکٹری و انڈسٹری کاری کہ بلوچ ءِ زندمان دیمتر ءَ شاتکامیں بوت کرت کن۔ پاکستان ءِ کہ انچو کہ جوڑ بوگ ءِ دوران ءَ محمد علی جناح ءَ آہت وتی ہمساہگیں ملک بلوچستان ءَ خان کلات ءِ کرا پنڈگ بندات کو۔ بنداتی رنگ ءَ خان کلات ءَ آئی ءَ را، آئی ءَ را آئی گہار ءَ را زر و سہر تورت و ہمے کساس ءَ آ را کمک کو۔ ایشی ءَ چہ پد نہ تہنا ایش، بلکہ خان کلات ءَ محمد علی جناح ءَ را یک زمینے اوں بلاہیں گفٹ دا کہ آ مرچی باندا کراچی ءِ تہا زانگ بیتیں کہ مشرف سرکار ءَ یا کہ مشرف ءَ ہمیشرا آغا خان ءِ کرا بہا کو۔ محمد علی جناح اولی مردم ات کہ آئی پنڈگ بندات کو۔ ایشی ءَ چہ پد محمد علی جناح ءَ امریکہ ءَ چہ 5 ارب ڈالر ءِ ایڈ پنڈتگ ات۔ و دان گندم ءِ اولی پنڈگ کہ پاکستان ءَ آہتگ ات، آ 1949 ءَ، بزاں 1949 ءَ پاکستان ءَ را اولی سراں دان پنڈگ ءَ رستگ ات۔ دومی سال ءَ چہ پاکستان ءَ پنڈگ ءِ بندات شروع کرتگ ات۔ پدا پاکستان ءَ ایشی ءَ چہ پد وتی دراہیں انرجی، وتی دراہیں طاقت، وتی دراہیں ہنر امریکہ ءَ چہ زر کشگ ءِ سرا ہرچ کرتاں۔ کدی گوشتی کہ ما رشیا ءِ خلاف ءَ جنگ کناں یا رشیا ءِ خلاف ءَ سائن کناں، تو مارا زر بدے، اور ہمے وڑا ڈالرے گپت۔ وہدے کہ ایوب خان ءِ دور ات، ایوب خان ءَ ہوں وتی طاقت ہمے پنڈگ ءِ سرا جت۔ ہر وہداں کہ ڈنا چہ زر آہت پہ پاکستان ءَ، ہر وہدے کہ چہ پاکستان ءَ کہ بازیں زرے مڈی رسے، گڑا ایشی ہمے زراناں یکجا کرتنت اور انڈیا ءِ خلاف ءَ محاذ پچ کرت۔ وہدے کہ انگریزاں باز براں پاکستان ءَ را جست کو و جواب طلبی کو کہ تو مارا گوشتہ کہ من روس ءِ خلاف ءَ جنگ کناں، گڑا اے جنگ، اے محاذ انڈیا ءِ خلاف ءَ پرچہ تو پچ کرتگاں؟ 65 ءِ جنگ ءَ پد پاکستان ءِ معیشت پدا جہل کپت۔ پاکستانی سوکالڈ دانشور ہمے دروگ بندگ ءَ اتاں کہ پاکستان سکا باز امیر بوگ ءَ ات، بلے راستیں گپ ایش اتاں کہ اے درہائیں زر شہ ڈن ءَ آیگ ءَ اتاں۔ پرچا کہ کمائینگ و اے ملک ءَ سکگ ءِ کوشش نہ کرتگ ات، انڈسٹری دراہ مشرقی پاکستان ءَ اتاں، پدا آ ہم جدا بو۔ وہدے کہ پاکستان ءِ کرا ہچ پشت نہ کپت، پدا بھٹو ءِ زمانگ ءَ بھٹو ءَ دگہ یک آئیڈیا ادا کہ ڈنا بروے و مزدوری بکنے، ہرچ زرے کہ شما رسی آیاں ملک ءَ راہ بدئے، مروچی ءَ تک ہمے سسٹم، ہمے طریقہ چلگ ءَ ایں۔ پاکستان ءَ کدی پیسہ کمائینگ ءِ ہنر نہ سکے، جنگاں چہ پائدگی زرت، پنڈگ ءِ ہنری در بو۔ انچو کہ اوگانستان ءَ جنگ بو، پاکستان ءَ بزاں عید بو، وشی بوت، سرپد بوتاں کہ نوں ڈالر کیت ایں اور ڈالر آہت۔ پدا 98 ءَ پاکستان ءِ اکاؤنٹ ءِ تہا 2.5 ارب ڈالر تہنا پش کپتگ ات۔ ڈنی بزاں فارن اکاؤنٹس درست سیز بوتگ اتاں، لاکر ہوں بند بوگ ءَ اتاں، ہچ پش نہ کپتگ ات۔ ایٹمی ٹیسٹ ءَ چہ پد پاکستان ءِ حالت پدا گرانتر کپتاں۔ اسامہ کہ ٹوئن ٹاور ءِ سرا کہ حملہ کو، جنگ پدا شروع بوت، پاکستان ءَ پدا شکر کشے، پدا ڈالر ءِ آیگ بندات بو۔ نوں پنڈگ کہ کم رسگ ءَ ایں، بلوچ ءِ بارڈر ءِ سرا قبضہ ئی کرتگ۔ اور نوں آتہ بلوچستان ءِ تہا مکران ءِ بارڈر ءِ سرا قبضہ ئی کرتہ اور بلوچ ءِ ہمے معیشت ءَ کنٹرول کنگ ءَ ایں، بزاں پچ گتہ وتی دست ءَ کنگ ءَ ایں۔ اے ملک کہ وتی جند ءِ واستہ 72 سالیں، 74 سال ءِ تہا یک سیوریج لائن جوڑ کرت نہ کن، اے ملک کہ وتی جند ءِ معیشت ءَ بحال کرت، گڑا اے ملک 75 سال ءَ بعد بلوچ ءِ معیشت ءَ کجا بوسٹ کرت کن؟ بلوچ ءِ معیشت ءَ چطور پراہ و شایگان کرت کن؟ ہمے سرحال ءِ سرا ما گپ کناں کہ مرچی مئے مہمان ایں بی ایس او ءِ سابقہ چیئرمین واجہ ظریف رند کہ آ بارڈر کمیٹی ءِ تہا یا کہ ہمے ایکٹیوسٹانی تہا اوں ایں گوں اور آیاں ہوں یک تحریکے بندات کرتگ کہ مافیا ءِ خلاف ءَ یا کہ ہمے ٹوکن مافیا یا کہ لینڈ مافیا یا سرکار مافیا ہر چیزیں ہمیشی خلاف ءَ آ گوشگا ایں کہ پدا بارڈر بلوچ ءِ دستا بہ بی، بلکہ آ مزدور ءِ فائدہ، ہمارا فائدہ بدیں کہ آ انڈیجینس مردم ایں، لوکل مزدور ایں۔ ہمے سرحال ءِ سرا ما گپ کناں۔ جی، دروت ءُ درہبات چیئرمین صاحب، شمارا وش آتک کناں گدان ٹی وی ءَ۔ جی، منتوار جان، وشنام بات۔ چیئرمین صاحب، چوناہا انچو کہ ما گندگا ایں کہ مرچی باندا ڈسکشن، خاص کر یک ایشوے، یک لاپ ءِ ایشوے، رزق ءِ ایشوے، یک معیشت ءِ ایشوے، تو ایران ءِ بارڈر ءِ سرا کہ مکران ءِ تہا مردمان ءِ جنجال ایں، بازیں نبشتانک ءُ نبشتہ کنگ بوگا ایں، سیاسی مردمانی یا کہ ایدگہ ادارہانی، بلے ایشی سرا من گوں تو مکمل تچک ءَ یا کہ شری ءَ گپ کناں کہ آیا اے فارملائز کنگ بہ بی یا مہ بی، ایشی لیگل کنگ ءِ ایشی ہما نقص چی آں پہ بلوچ ءَ یا کہ ایشی باندات چون بی، مافیا کیزی آں۔ بلے بندات ءَ یک چیزے اے تو مارا کم لہتے معلومات آں، اے معلوماتانی حد ءَ تو مارا ایشاں دات کرت کنے کہ یکے و ایش کہ شپ پنجگور ءَ چہ بگر، تفتان ءَ چہ بگر، بلے مکران ءَ کہ بزورن نے گڑا پنجگور ءَ چہ بگر تاکہ گوادر ءَ جتا جتائیں بارڈر آں کہ آ انٹری آں کہ شمدا گوزنت ایں۔ اے درہا بند کنگ بوتگاں۔ ہر علاقہ ءِ مردمانی کوکار و جگہ سلوات ہمیش آں کہ مافیا، ٹوکن، بھتہ، اے وڑیں ایشوآں دیما آیگاں۔ پیسرا وش کہ ایف سی ءِ جندارا گون ءَ، پدا سرکار، علاقائی گورنمنٹ ءِ دستا بوتاں کہ علاقائی مردمانی دستا دئیگ بوتاں۔ انوں چوناہا آیا یک جستے وش کہ آیا دراہیں ڈسٹرکٹانی ایشو یکیناں، ہمے یکیں بھتہ و ہمے یکیں ٹوکن اور ہمے انٹری گیٹ آں، یا ہما بنیادی ایشو چی آں؟ پیسرا ہمیشاں جندا مارا بگوش گوں۔ جی، منتوار آں، تو وہد ءَ۔ چوناہا وا ایشی کہ یک انتہائی اہمیں موضوعے، بلے اگنوری واسطہ بوگا ایں کہ نوکیں ڈیبیٹے، پہ بلوچ سوسائٹی واسطہ نوکیں ڈیبیٹے۔ بلوچ ءَ بازیں سیاسی کہ ہما بلوچ ءِ بیانیہ و موقف ایں، آ برزا ایں، معاشی بیانیہ کہ استیں چیر ترتا، ایشی بازیں ریزنز استاں، انوں ایشی چست بوگ و دیما آیگ ءَ۔ پیشا اے بوتا کہ مکران خاص طور پر ذریعہ معاش گوں بازیں وہدیا گوں گلف کنٹری ءَ وابستہ بوتا، مخلوق شتا، عمان ءَ شتا یا امارات ءَ شتا، روزگارے کتگے، لوگ چلتگاں، یک معاشی اسٹیبلٹی چہ ڈنی زرانی وجہ چہ، اماراتی زرانی وجہ چہ، گلف زرانی وجہ چہ بوتا، مخلوق اے مسئلہ سرا زیادہ پریشان نہ بوتا۔ خاص طور پر مکران سوسائٹی بھی ہمیں وجہ چہ بیلنس بوتا کہ ایکولی ہر لوگا زرے ڈنا چہ اتکا، کسے تی چوک وانتا، سوسائٹی ہم کستے یک غیر طبقاتی تو گوشے یا اونچ نیچے فرق یہ حد تک نہ بوتا، سرداری و نوابی کہ آ بوتگا میں مکران آ بھی ختم بوتا، ہمیں وجہ چہ معاشی استحکام وجہ چہ۔ نوں چیزے وہد بی کہ عالمی دنیا ءَ وت یک بلائیں کرائسس موجود ایں۔ او آ کرائسس ظاہر پاکستان سرا ہم کپتا، گلف سرا ہم کپتا، گلف ءَ چہ مخلوق بازیں بے روزگار بوتا، وتکا مئے کماش مخلوق کے ساریا بوتگاں، آ درو واپس اتکگاں۔ نوکیں نسل آ ریشو ءِ گوما بھرتی کنگ نہ بوگا ایں کہ پیشا بھرتی بوتا۔ نوں ظاہر ہے کہ ہمدے معیشت ءِ گوما مخلوق ءَ را وابستہ بوگی، ادے معیشت و ادا پاکستان ءَ پہ ما انڈسٹری نہ جتگ کہ ما آئی توکا کار روزگارے بکنیں۔ مئے کرا ہمے انفارمل اکانومی، انفارمل انڈسٹری بوتا کہ آ بارڈر ءِ روزگار ایں یا دریا ءِ روزگار ایں۔ دریا ءِ روزگار پیشترا، دہک یا پیشا تک باز آزاد بوتا۔ کسے کہ شتا ایران ءَ روزگار کتا، تیلے آورتگے، راشنے آورتگے، مئے آرت شکر، ہرچی بنیادی ضروریات کہ بوتگاں، آ چہ ایران ءَ چہ پورا بوتگاں، مخلوق ءَ ہمیشہ ہمے انفارمل معیشت ءَ چہ جوڑتگیں مردماں شتا آورتگاں۔ ادا مئے کرا اے وہد ءَ سے کراسنگ پوائنٹ است، مکران ءِ کہ ہمے پچا پنجگور ءَ کراسنگ پوائنٹ ہستیں اور کیچ ءِ کراسنگ پوائنٹ ہیں، عبدوئی ہیں۔ ہمے وڑا گوادر ءِ کراسنگ پوائنٹ انت، دو، یکے خشکی ءِ گیں، یکے دریا ءِ گیں۔ دریا ءَ چہ ہم تیل و خوراکی آئٹم اگاں اتکا آئے گا، دومی خشکی آئے گا۔ مئے کرا ہنو کہ مستریں ڈیبیٹ اسٹارٹ بوتا، ڈیبیٹ گوستگیں دو ڈھائی سال ءَ چہ شروع ہیں، اے وجہ چی کہ ہمے کہ معیشت آزاد ءَ مخلوق شتا روزگار کتا اتکا، ایشرا محدود کنگ ءِ یک پالیسی اپنائینگ بوت۔ بالخصوص 2018 ءَ بعد اشی گرفت شروع بو۔ خاص طور پر ما وتی چماں چہ دی کہ 2018 الیکشن ءَ چہ ساری فورسزانی یک بلائیں تعدادے ڈپلوائے کنگ بو مکران ءِ توکا۔ خاص طور پر اے ریجن ءَ کہ ما تعلق دار کیچ ءَ، کیچ ءَ صرف زامران ءِ توکا ساری ءَ یک ونگے بلیدہ نشتہ، ایف سی ءِ یک ونگے نشتہ، یا پوریں بلیدہ و زامران سب ڈویژن ءِ جند کنٹرول کتہ۔ انو کستیں پنچ ونگ بلیدہ موجود آں، بلیدہ و زامران ءَ کنٹرول کنگا آں۔ ہمے ونگانی آئیگا چہ مطلب پنچ کمانڈر صرف یک پٹی کسانکیں زامران وڑیں بلیدہ وڑیں ایریا ءَ کنٹرول کن۔ تو آ درستیں ایریا ڈپلوائے کنگ بوتگ، خاص طور پر بارڈر ایریا ءَ۔ ایشانی ڈپلائمنٹ ءَ چہ بعد کستے بارڈر ءِ روزگار ءِ سرا قدغن لگگ شروع بو، باڑ بنائینگ شروع بو، باڑ و خیر چہ اے کہ فینسنگ بوگا ایں، فینسنگ و چہ تفتان ءَ آ ریجن ءَ چہ شروع ءَ ادا تک آورتا سر کتا۔ بلے مئے کرا کہ وہدے فینسنگ کہ بو، فینسنگ ءَ بعد ایشاں یک برے کار بند کو، پدا مخلوق ءِ کوکار جگہ ءَ چہ بعد یک کراسنگ پوائنٹ صرف کیچ ءِ واسطہ پچ کتا و یک پنجگور ایریا ءَ پچ کتگا۔ یکیں کراسنگ پوائنٹ ءَ بنیادی طور ءَ بلیدہ زامران ءِ مردم و تمپ و مند ءِ مردم یک یکیں کراسنگ پوائنٹ ءَ کراس کنگا اتاں۔ بلے اشری پدا تعداد ءَ بڑائینان کنان، تربت زرگوں، ہوشاپ زرگوں، نوں آواران زرتگوں اور ہنچیں گپ و اطلاعات ہستانت کہ سوراب ءَ چہ کانوائے کاینت، ایون کہ لہتے سنگتانی مطابق ءَ ملتان ءَ چہ سرفراز بگٹی ءِ کستیں کانوائے کاینت، تیل چمدا چہ چمے یکیں کراسنگ پوائنٹ ءَ چہ برنت۔ کراسنگ پوائنٹ ءَ ظاہر ہے ہزارانی تعداد ءَ کہ وہدے گاڑی کیت، گڑا گاڑیانی یک بلائیں ٹریفکے جوڑ بی، ایشان ءَ کراس کنائینگا مشکلات پیش آئیگا ات ایف سی آر ءَ۔ تو اے کراسنگ پوائنٹ ءَ نا ایشاں لسٹ ءِ نام دا، لسٹ ءِ ذریعہ کہ بھئی مرچی تربت والانی باری ہیں، باندا بلیدہ والانی باری ہیں، پوشی زامران والانی باری ہیں۔ ہفتگ ءِ سرا ایریا وائز ایشاں تقسیم کتا اور لمٹ دا ساری ءَ شروعات ءَ 400 ہے، پدا رندا ہنو 600 ءَ تک آورتاں سر کتا کہ 600 گاڑی یک ایریا ءَ روزانہ روتے۔ مثلاً بلیدہ ءَ گا 4000 گاڑی ءَ، بلیدہ زامران ءَ تو روچے ہفتگے 600 گاڑی بلیدہ زامران ءَ رسی تاکہ 4000 گاڑی پورا بہ باں۔ آ یک ماہی توکا کور باں یا ڈیڑھ ماہ توکا کور باں یا دو ماہ توکا کور باں۔ مطلب مرچی منی نمبر اتکا، گڑا من انتظار کنگی 52می روچا منی پدا نمبر کمپلیٹ بی، وہدے لسٹ ختم بی۔ تئی گپ چیئرمین کاٹ کنی، اے پیسرا چوش ات کہ ایران ءِ تہ ءَ نشتگیں، ہما کہ ایران ءِ قبضہ ءَ بلوچستان ءَ، اود ءِ تہ ءَ نشتگیں بلوچاں وتی گاڑیانی سر ءَ تیل زرت و آرت، پسک پنجگور، تربت، گوادر، سوراب انگو آرت بہا کرتاں، ایشاں پد دیما برتاں۔ پدا یک توکے آت کہ ایران ءَ ہمے سسٹم شروع کو کہ پاکستان ءَ کرتگ، اود ءِ گجر، اود ءِ فوج آت، سپاہ ءَ اے تیل ءَ را وتی کنٹرول کو۔ نوں طریقہ کار چی ایں؟ آیا اے دوئیں فوجانی دستاں، مطلب اود ءَ ایرانی گاڑی کہ ما کہ ایران ءَ نشتگیں بلوچاں، آ اے ہاک ءِ تہ انٹری باں یا نہ باں؟ ایران ءَ ساری ءَ آزادانہ طور پر کہ وڑا اتکا مئے نیمگا وشاں بہا تیل آورت تربت ءَ رسینت، چتو گوشگا ات، آ انو مکمل طور پر آنی سرا شاں یک لحاظے جتا پابندی۔ آ الگ گپے کہ ایف سی ءِ بتائی یا لیویز ءِ بتائی اودا است انت تو گوازینیتش، بلے قانونی طور ءَ آ اے دستا کراس کت نہ کناں، ہاں، اے دستا نیلگایاں۔ مطلب آ و پیش سسٹم نہ انو بدل ہیں۔ نہ، نہ، پیش سسٹم نہ، پدا ایشاں یک پوائنٹے داتا، بالکل بارڈر ءِ جند ءِ سرا ایران ءِ گوں پاکستان ءِ دوئیں فوجیانی رضامندی ءَ چی، یک مطلب نہنگ ءِ سرا، ایران ءِ مردم نہنگ ءَ تک تیلا کاری، ما رویں، مئے علاقہ مکران ءِ مردم رواں چہ نہنگ ءِ ہمے مرز ءِ سرا چہ تیلا چست کا کاری تربت منڈی ءَ یا دیمترا سوراب موراباں بارتے، لائنی تے۔ نوں اے رنگا ایشانی یک لمٹے است، لمیٹیشنے جتا کہ روچے 600 گاڑی برو تو بگزی۔ اچھا، اے 600 گاڑی ہما کہ لسٹ ءَ مردمانی باری کایاں، ظاہر ہے ہر کس وتی باری ءِ ودارا کنت کہ ما 600 گاڑی کستے منی باری فلاں روچ ءَ کیت۔ اے 600 گاڑیاں چہ بالاتر کہ اے لین ءِ سرا کوکار جگہ ءَ چلگا ایں، مطلب لسٹ لیگلی کیت 600 گاڑی ءِ۔ ایشی سربرا 600 ءَ چہ بگر تا 1000 ءَ تک گاڑی اضافی ریلیز کنگ بی، راہ دیگ بی بارڈر ءِ سرا۔ اچھا، وہدے اے 600 اضافی گاڑی کہ راہ دیگ بوگا ایں، ہمے اضافی گاڑیانا زر و بھتہ گرگ و راہ دیگ بوگا ایں۔ ایشی سرا مجموعی کوکار چلگا ایں۔ مثلاً مردم گوشاں کہ مئے و قانونی 600 لسٹ ٹھیک روگا ایں۔ تو 600 ءَ بڑھائیں، براہ راست 1200 ءَ بکاں۔ منی اگر 2 ماہ ٹرپ لگی، آوڑی ءَ 600 گاڑی ءِ سرا، ایوڑے یک ماہی ءَ لگی۔ ما کہ تیل ایران ءِ نیمگ ءَ رویں کائیں، ایران ءَ مطلب تیل اے نہ کہ صرف تیل کاری۔ مئے زامران سر نندوکیں مردم ایران ءَ جب تک مرو یا ٹرپ مجاں تیلی مزوری او اے دست مہ بی، چونکہ ایران نیمگا چی آرا آرت آرگا نہ لیگو۔ آ جب تک یک ٹرپے مجاں، گاڑی تربت شہر ءَ میتیں، واپسی ءَ وتی لوگ ءِ واسطہ راشنے بھی برت نہ کن، آرتی بھی برت نہ کن۔ آ شدا نشتہ دو ماہ مطلب دگہ ہچی آرت کرت نہ کن، ہمے کہ تیل ءِ واسطہ رہ گئیں۔ ہچ آورت نہ کن، یک ڈبکے روگن آورت نہ کن، یک گونی آرت آورت نہ کن، وتی ہمراہی ءَ یک کلنڈرے برت نہ کن۔ ایوکا برو، گاڑی پنچر بی، گاڑی پروشی، گاڑی کلٹی بی، ہرچی بی، ایوک تہنا بروتیں، یک ہمراہی بی کلنڈری آئی اجازت نیستیں۔ ایوکا بروتیں، شناختی کارڈ ءَ گیٹ ءَ ایر بکن، برو آ سائیڈ ءَ بار ءَ چست بکن، واپس شناختی کارڈ ءَ بزوری بیتیں۔ یک بلاہیں اذیتے اے توکا اے مردم یک لحاظے ءَ مبتلا ایں نا۔ ترا یاد بدیلائینی کہ اے ٹٹ کہ ایشاں برتا اے جاگہ ءِ سرا، اے ٹک ءِ مردم زامران ءِ، اے ٹک ءِ مردم گندگا ایں، ٹٹ ءَ آ سائیڈ وتی رشتہ داراں گندگا ایں، دکاناں گندگا ایں، چم ءِ وت تیلاں گندگا ایں، راشناں گندگا ایں۔ بلے دستا شہارت نہ کن، چودا چی کستیں، ڈبکے روگن لوٹت نہ کن۔ روگن ءِ گو تیل ءِ گو آرت ءِ واسطہ اگاں مریض بیتیں ہر چیز ءِ واسطہ آئی ءَ پدا تربت شہر ءَ آئیگی ایں۔ تربت شہر ءَ آرا سر بوگ ءِ واسطہ تربت ءَ فون کنگی ایں کہ یکی بیائے منی رندا، من کستیں من چہ چست بکن، مریض ءَ چست بکن، ببا چہ زامران ءَ چہ تربت ءَ، تربت ءَ علاج بکن، راشنانی ہم بگیپت بداں، پدا واپس بروتے ہما ٹٹے لمبا ایری بکن۔ مطلب ایشی ءَ ہما کہ بین الاقوامی قوانین کہ استاں بارڈر سر مردمانی میل ملاقات ءِ، رشتہ داراں گوں رشتہ ملارینگ ءِ، روزگار کنگ ءِ، آ درست پامال بوگ آیاں۔ آہی ہم اختیار و اجازت مطلب اے ٹک ءِ سرا مخلوق ءَ رسگا نہ ایں۔ تو ہمیش سرا بلاہیں کستیں ڈیبیٹ شروع بوتگ کہ انی بارڈر تہنا صرف ہمیں تیل ءِ کاروبار ءِ واسطہ صرف اس کارمرز بوگ ءَ پترگ ءُ درآیگ ءِ ہاترا۔ کیچ ءِ بارڈر صرف اور صرف تیل ءِ اور ابھی ڈیزل ءِ۔ پٹرول ءِ آرگ ءِ بھی اجازت نیست ایں۔ پٹرول اے وہدا صرف اور صرف چہ گوادر ءِ نیمگا چہ پیداک ایں۔ پورے مکران ءَ سپلائی بوگا ایں، بلکہ دیمترا ہم درآیگا ایں۔ یک مہنگائی کہ اے وہدا پیدا ایں پٹرول ءِ، آئی مستریں ریزن ایش ایں کہ مئے ریجن ءَ چہ پٹرول بھی نہیں آئیگا ایں، صرف اور صرف ڈیزل آئیگا ایں۔ اچھا، یک ایشی کہ اے گپانی سر پدا من گوں تو گیشتر گپ کناں، بلے ٹوکن، یکیں پرمیشنی ٹوکن ہر چیزے، اے ٹوکن ءَ فری داں، بہا داں، اور یکے اگاں ٹوکن ءَ کہ بہا داں، ہر کسر کہ ٹوکن ہوں بہا داتا، گڑا پدا آرا ہوں شہ لیویز و شہ پولیس ءَ بھتہ گرگ بی گوں؟ یکے وچے کہ فری کہ آپ رسگا ایں، فری مطلب ساریاں چو ذکر کنگا اتاں کہ ہر یک علاقہ ءِ سرا 600 نام روچے ءَ ریلیز کنگا ایں نا۔ ہر یک علاقہ ءِ واسطہ، مطلب بلیدہ زامران ءِ واسطہ وہدے 600 نام کہ ریلیز کنگ بوتا، 4000، 5000 گاڑیاں مجموعی طور پر ہفتگی 600 گاڑی کہ ریلیز بی، اے و فری آں، 600 فری آں۔ اے 600 نانی سربرا دگہ 600 یا 1000 یا 1200 گاڑی کہ ریلیز کنگ بی، آ بیسیکلی لین سسٹم گوشگ بوگا ایں، لوکل لینگویج ءَ گوشاں اے لین والا گاڑیاں۔ لین والا ہمیشاں کہ ای چہ انتظامیہ ءِ آفس ءَ چہ لین با، اشانا یک پرچی یا تو کوڈے دیگ بی۔ اے کوڈ ءِ بنیاد ءَ آ گوست کناں، اے پرچی ءَ، اے ٹوکن ءَ، اے چہ انتظامیہ ءِ کرا پرچیز کننت، بہا ءَ زورنت۔ آ ایوریج لاکھ ءَ چہ 1.5 لاکھ ءَ تک اے پرچی ءَ بہا زوراں۔ ظریف صاحب، چوناہا اود ءَ ٹرکانی، ٹینکیانی یونین بوتگاں، انو رابطہ پاک ایران اور بلوچستان، مطلب چہ پاک ایران پاکستان چہ رابطہ کمیٹی ہستیں، ٹریڈ یونین ہستاں۔ اے ادرا شہ جہلی گراؤنڈ ءَ چہ پاتگاں، ٹینکی ڈرائیور و زمباد والایاں۔ گڑا اے ہچ گپ نہ کنگا ایں، اے مسئلہانی سرا ایشانی ریزسٹنس نیست ایں۔ ادا چہ دو ٹیم ہستاں، یکے واسطہ کہ ہما واقعتاً مزدور گروپ ایں کہ آہاں ادا چہ زمانگا چہ محنت کتا، نسل در نسل ہمدا کار کتا، او آ ہمے بارڈر چہ وابستہ آں، دگہ ذریعہ معاش نیست و دگہ کاروبار نزاناں، آ زندگی دگہ کارے نہ سکتا۔ آہی کوکار جگہ و ہستیں وتی جاگہ۔ بلے اے کہ یونین ءِ نام ءَ گرے یا رابطہ کمیٹی ءِ نام ءَ گرے، رابطہ کمیٹی بیسیکلی انتظامیہ ءِ سیاسی ونگ ایں کہ آئی ءَ بنائینتا، وت بنائینتگی۔ اے سول انتظامیہ ءَ چہ ساری ایف سی ءَ بنائینتگا بیسیکلی۔ ایف سی ءَ یک ونگ کمیٹی بنائینتگا کہ بھئی اے کمیٹی کستیں مصالحت کاری کاں یا تو برج کاں ایف سی ءَ و ہمیں مزدور گروپ آنا، مزدوران کہ طبقہ ہستے، اشانا برج کاں، اشانی کستیں ٹھنڈا کنگ، بیسیکلی کہ فیکٹری ان توکا، حب ءِ توکا ما گندگا ایں کہ تھرڈ پارٹی کانٹریکٹر آں، ٹھیکیدار آں، ٹھیکیدار آں گوشگا ایں مزدور کسے وترا سرینی، مزدور ءَ تو فارغ کن، تو ہی لٹ دے، تو ہی بدر، فیکٹری کا مالک ءَ ہچ تعلق نہیں۔ ایف سی انچیں کلچر ءِ تہ انٹروڈیوس کو رابطہ کمیٹی ءِ نام ءِ سرا، رابطہ کمیٹی ءِ ذریعہ آ جینوئن کہ مزدورانی یونین ہستا، آ پروشگ بو، اختیارات، وسائل درستیں ہمے رابطہ کمیٹی ءَ دیگ بوتا۔ ایشرا اے اختیار ہے کہ تو کسے ٹوکن ءِ ریٹ ءَ چہ وڑ بندے، اے 24 گھنٹہ رابطہ ءِ توکا ایں۔ اے ہما بلیک میل، ہما ٹوکن کہ بلیک ءَ بہا باں 600 ءَ چہ گیشتر ہمیشانی کرا آں۔ ٹوکن کہ ریلیز بیتے، ٹوکن رابطہ کمیٹی ءِ کرا رو۔ رابطہ کمیٹی مارکیٹ ءَ ایشاں بہا کاں۔ اے بلیک کنتے، ایشرا انچو معلوم ہے، اے 24 گھنٹہ رابطہ ءِ توکا ایں۔ ایران ءَ مرچی یک ڈرمبے ڈیزل اگاں 5 میلیون ءَ اتکا، گڑا اے ادا ریٹ ءَ بندی کہ بھئی، گاڑی والا ءَ را، زمباد والا ءَ را 5 میلیون ءَ اگاں اودا تیل ءَ بہا زوری تربت ءَ بیا بلائینیتی، 2 لکھ روپی فائدہ ہی بی۔ اے کیلکولیٹر ءَ فوراً جاں، تربت ءَ ریٹ اشیں، ایران ءَ ریٹ اشیں، اے کہ کاری خرچانی کشے 2 لکھ روپی فائدہ گی زمباد والا۔ گڑا اے ہمے روچ ءِ روچ فوری طور پر 1.5 لکھ روپی ٹوکن ءِ ریٹ ایر کاں۔ اگاں 6 میلیون ءَ روتیں گڑا لکھ روپی ریٹ ایر کاں۔ اے فوری طور پر ریٹاں بندی۔ ایشی کار صرف ہمیش ایں کہ ہمے بلیک منی کہ ہستیں، زر کہ، ٹوکن کہ بلیک بوگا ایں، اے سمپل سادہ ہمیشی کلیکٹر ایں۔ اور دومی تو گندگا ایں، نوٹس کنگا ایں، تو یک دو انٹرویو بھی کنڈکٹ کتگ اتاں۔ اچھا، کسی انتظامیہ ءِ رویہ ءِ خلاف، بھتہ مافیا ءِ خلاف، ٹوکن فروشی ءِ خلاف یا تنگی ءِ خلاف کسانیں گپے بیانے بھی بداں، کسے بیانے داں، اے آئی خلاف رابطہ کمیٹی پریس کانفرنس کنت تو انتظامیہ ءِ حق ءَ ریلی کشی، انتظامیہ ءِ حق ءَ جلوس کنت، انتظامیہ ءِ حق ءَ کسے بیان بازی کن، اے دگرانا، اے دگہ سیاسی کارکنانی یا سیاسی تحریکانی حوصلہ شکنی ءَ کن باقاعدہ طور پر۔ اور ہمے زر ءَ ہم چدا چہ پلگ و وتی کرا کسے ایر کنگا ایں۔ اہم تریں پوائنٹ سر the note be be, تئی نوٹس ءَ بیت اور تئی چاروکانی نوٹس ءَ بیت۔ اے وہدا یک انچیں معاشی کرائسس کیچ ءِ تہا جوڑ بوتا کہ کیچ ءِ جند ءِ کہ ہما سرکل ءِ معاشی، ایشی توکا چہ زر، کیشیں زر گار ایں۔ کیشیں زر مکران ءِ توکا چہ انچو شارٹ کنگ بوگ، گار کنگ بوگا ایں نا۔ اے کمکے سائنس سمجھگ لوٹی کہ ساری ءَ، مطلب، منی انجمن تاجران ءِ سنگتانی گوما، انجمن تاجران کیچ ءِ کمیٹی ءِ گوما مئے یک دیوان ءَ انچو ریسنٹلی بوتگا، آ اے گپ ءَ جنگا اتاں۔ ما آناں ہمے سوال کو کہ ساری ءَ 600 گاڑی یا 800 گاڑی کستیں تیل ڈیلی تربت ءَ اتکا رتکا اور کاروبار ٹھیک ٹھاک بوتا تربت ءِ بازار ءِ توکا۔ ہنو 600 گاڑی لیگلی روگا ایں، 1000 2000 گاڑی انلیگلی روگا ایں، تیل گیشتر آئیگا ایں، یک لحاظے بظاہر ما گندے ٹریفک بڑھتا، بزنس بڑھتا، ٹریڈ بڑھتا، بلے شما فریاد کنگا اے زر نیستے، مارکیٹ ءِ کہ ہما سائیکل ءِ معاشی سائیکل سلو ڈاؤن بوتا، قوت خرید ختم بوتا، ایشی شما چے وڑ چارگا اے؟ انجمن تاجران ءِ سنگتانی گوشگ ایشی کہ کیچ ءَ سجیں بینک موجود ایں۔ کیچ ءَ 6 8 ماہ چہ ساری 50 لاکھ ءِ چیک شتا بینک ءَ، فوری طور پر کیش بوتا۔ انو 10 لکھ ءِ چیک روگا ایں تربت ءِ بینکانی توکا، 10 لکھ ءِ چیک 3 روچا تک کیش نہ بوگا ایں۔ بینکاں تک زر ایر نیست ایں۔ ایشی سر یک ریزن ایش ایں کہ ایران ءِ مئے گاڑی والا رونتیں ایران ءَ، ایران ءَ بار ءَ لوڈ کناں، فار ایگزامپل 5 لکھ روپی ءِ بنمالیں ہمے بار کہ چہ ایران ءَ زرتے پیداکیں تربت ءَ کہ سر بی۔ اے 5 لکھانی بار ءَ کاری تربت ءَ، تربت ءَ سمجھو آ 7 لکھ ءَ تک بہائی کنتے۔ 5 لکھ براہ راست ایرانی ءِ بنمالیں روتے ایران ءَ واپس۔ آ بوت کا 60 سے 70 فیصد کستے اماؤنٹ ایں کہ آ ایرانی ءِ بنمالیں، بچی 30 فیصد اماؤنٹ۔ اے 30 فیصد اماؤنٹ ءِ توکا 25 فیصد ءَ انتظامیہ یا ہمے ٹوکن مافیا براہ راست شریدار ایں۔ اے 25 فیصد ڈائریکٹ ٹوکن مافیا ءِ جیب ءَ روتیں۔ بچیتیں 5 فیصد گاڑی والے واسطہ۔ اے 5 فیصد و انچیں اماؤنٹے کہ لیکوڈ اماؤنٹے۔ اے سبزی فروش کرا روتیں، اے آرت والے کرا رو، اے شکر والے کرا رو، اے دان والے کرا روتیں، اے نہ رو بینک ءَ جمع نہ بی۔ اے کمانڈنگ ہائٹس کہ ہستاں، مزنیں بزنس کہ ہستیں، آ مزنیں بزنس ءِ توکا نہ لگی، مطلب سیمنٹ واسطہ نہ لگی، سریا واسطہ نہ لگی، کنسٹرکشن ءَ نہ لگی، پراپرٹی ءَ نہ لگی، پمے خاطر ءَ گی مارکیٹ سلو ڈاؤن بوتا، پمے خاطر ءَ گی معاشی کہ سائیکل ءَ آ سلو ڈاؤن بوتا۔ اور دومی گپ ایش کہ قوت خرید مردمانی ختم بوتا۔ اے مافیا انٹری ءَ چہ یک بلائیں تضادے کریٹ بوگا ایں۔ یک دگہ چیزے تئی نوٹس ءَ بہ بی کہ کہ ہمے گاڑی کہ بوتا پیشا، مئے مردماں غریب غربا زرت کتا، آ زیادہ زیادہ 7، 8 لکھ، 10 لکھ تک بوتا۔ یکے وتی جنین ءِ لوگی ءِ سہر بہا کتگاں، مات ءِ گوش ءِ سہر بہا کتگاں، 7، 8 لکھ ءَ گاڑی بہا زرتا۔ او وتی کار شروع کتا۔ ہنو اے مافیا انٹری ءَ چی بے تحاشا ایں زر ءِ آیگا چی گاڑی 30 سے 35 لاکھ روپیہ شتا۔ منی خیال ءَ ما، مئے مخلوق وتی پوری خاندان ءِ سہراں بہا کاں، 30، 35 لاکھ ءِ سہر یک لوگی ءَ چی در نیا، گاڑی زرت نہ کاں۔ مطلب یک وسیع آبادی ایں۔ چرے معاشی سائیکل ءَ نہیں نا۔ پدا آ کہ سہر بہا کنوکے واسطہ انچو بچت ہم نیست انگو نا؟ بچت بھی نیست انت، جی ہو۔ بچت نیست انت۔ نوں دگہ یک جستے، مافیا گرفتار ہوگا۔ ہاں، چیئرمین، چوشے کہ تو یک گپے تو گوشگ ءَ کہ زر نیست انت، بینک خالی ہیں، زر مطلب سرکل کنگا نہ انت۔ ظاہر ہے کہ کیش ءِ صورت ءَ روگا انت۔ دومی یک نیمگی ءَ پیسرا انی کمو باز من دیریں اودا اپڈیٹ نہ آں کہ نوں زمبادانی دوریں پیسر ایش کہ ہمودا ایران ءِ تہا یا کہ ہما ہاکا شتگ اتاں، بلوچ وت وتی پٹ پٹ ءِ سرا، گاڑی ءِ سرا یا کجام وڑی ءِ سرا، چیزے شکرے آرتے، چیزے دانے، چیزے سرپے، ہر چیزے کہ وتی وڑا آورتگ اتے۔ بلے ہمے دوران ءِ تہا ہمے تیل والا کاروباری تہا انچیں مردم من زانی کہ آ پنجگور ءِ تہا کہ 80 سے 90 یا 100 ءَ چہ برز آیانی ٹینکی زلزلہ گاڑی بوتگ انت، زلزلہ نامیں گاڑی ٹینکی بوتگ انت کہ آیانی یکے ءِ قیمت کروڑ ءَ چہ برز بوتگ۔ یک مردمے اینچکیں بلاہیں، اینچو گاڑی بوتگ، اے بلاہیں یک انویسٹمنٹے۔ پدا ہر گاڑی ءَ کہ کار کرتا، یک گاڑی ءِ تہ ءَ تیل، آ ہوں پدا 10 لکھ و 15 لکھ و 20 لکھ، اودا دگہ انویسٹمنٹے بوتگ۔ پدا شودا چہ آہتگاں ہمے چینانی سرا، ہر چین ءِ سرا بھتہ دئیگ۔ پدا ہوٹلانی تہا ہوں مطلب زر کہ بازیں کاروباراں، ہوٹلیں، اے دگہ چیز مزدورانی۔ پدا ایشی ءَ چہ ابید ہمے زر کہ آہتگاں ہر یکیا چنچو لکھ، ویکانی تہا، ہپتگانی تہا پنجگور ءِ وڑیں چین استاں کہ آ اودا تو بگندے 50، 50 لکھ یا کہ گیشتر کمو بیش بہ ہمے مطلب بازیں زر جمع باں۔ گڑا اے دراہیں زر، یک ایشے کہ انچو زراں، اے کیشاں، اے کئی کیسگ ءَ روگا ایں، کجا روگا ایں؟ اچھا، اے مردمانی کہ تو ذکر کنگا تے زلزلہ والا گروپ ہے نا، ہر یکیا باز ٹینکی ہستا، ٹینکر ہستا۔ بازینا وتی ٹینکرانا پروشتگ و درستاں کتگاں زمباد۔ ساری اگاں 10 ٹینکری بوتا، نوں 100 زمبادی زرتا، 50 زمبادی زرتا، 30 زمبادی زرتا، یکے۔ دومی، اشاں وتی لہتینا وتی ٹینکر کتگاں ٹرک، بظاہر تو گندے تو گشے ٹرک آں، بلے توکا اشانی ہما ٹینکر مانے۔ اشاں باڈی ٹرک ءَ چڑھائینتا۔ اے تیلا چہ تربت ءَ چست کناں، براں سوراب ءَ لائنا ہمے ٹینکرانی ذریعہ، بیلہ ءَ لائنا، دیمترا لائنا۔ بلے اکثریت ءَ چو کتا کہ وتی ہمے ٹینکرانا کتا زمباد، زمباد ءِ ریٹ برتا آزمان ءَ رسینتا، غریب ءِ رسائی ءَ چی اشاں کتا دور۔ دومی اے زر ءِ کہ تو گپ ءَ جنئے، من ترا گوشگ ءَ اتاں کہ زر مارکیٹ ءَ چی گار ایں، زر کیش ءِ صورت ءَ چہ مکران ءَ چی شفٹ کنگ بوگا ایں۔ بلوچستان ءَ ڈن ءَ در آیگا ایں، کیش ءِ صورت ءَ کراچی ءَ روگا ایں، کوئٹہ ءَ روگا ایں، پرچہ اشی توکا صرف اے ضلعی لوکل انتظامیہ شامل نہ ایں۔ Total M P as, total ministers, chief minister, chief secretary, secretary داخلہ، اے سجہا درست انوالو ایں اے زر ءِ ورگا۔ اے چینانی سرا کہ زر رساں، ایش منسٹر تک سر باں، ایشانی حصہ مان؟ چینانی وہ، اے کہ انچارج کہ داری، منسٹر رضا ءَ چی دارگ بی۔ ایشی سرا ہم بلاہیں یک کمپٹیشنے سپاہیانی موجود ایں۔ چین ءِ زر پیشا سک باز بوتا اور انگت تک سک باز ایں، بلے چین ءِ زر ءَ چی مستریں زر ہمیش ایں کہ ٹوکن ءِ گے۔ پرچہ اے کروڑاں روپے ڈیلی کسے کار ایں، یک ٹوکن اگر لکھ کلدار بہ بیت، روچے 1000 ٹوکن ریلیز بہ بیت۔ اے انتہائی بلاہیں اماؤنٹ اے۔ اے اماؤنٹ کیش ءِ صورت ءَ شفٹ بوگا ایں ڈن ءَ، نہ صرف پاکستان ءِ توکا بلکہ پاکستان ءَ چہ بھی ڈن در آیگا ایں۔ پمے خاطر ءَ کہ مئے مارکیٹ ءِ توکا زر کیش ءِ صورت ءَ موجود نہ ایں۔ پمے واسطہ معاشی سائیکل مئے سلو ڈاؤن بوتا۔ پمے صورت ءَ یک عجیبیں مافیا ردگا ایں کہ اے مافیا کسے مرچی سے معیشت ءِ دستا ایں، باندا تی سیاست ءِ دستا کن، پوری چاگرد ءِ دستا کن۔ اے ڈپٹی کمشنر اپوائنٹ کنائینت کت کن، ڈپٹی کمشنر کشارینت کت کن۔ اے علاقہ ءَ بلاہیں یک گرفتے و کنٹرولے داشت کن۔ دومی چینانی کمپٹیشن کہ است، چینانی سرا بھتہ بالکل است۔ اے گاڑی چہ تربت ءَ بارڈر ءَ چہ در کے بھتہ دیان ءَ تاکہ بیا تربت ءَ سر بہ بی۔ دو مردم ءَ بھتہ دیگا ایں۔ یکے و ہمے مردم ءَ بھتہ دیگا ایں کہ لیویز شکل ءَ نشتگ، گوشی من تئی تحفظ ءَ نشتگوں۔ دزی دازیانی دارگا نشتگوں، جبکہ ایشی بغل ء بنا دزی بوگا ایں۔ اے گاڑی چین گندگ بوگا ایں، ظاہر بوگا ایں، کشا لٹگ بی، بار لائینگ بی، یا گاڑی ء جند برگ بی۔ لیویز ء دزی دازی ء ہچ وڑیں رول نے، پولیس ء ہچ وڑیں رول نے، ایشی بند و گرفتاری ء۔ من تنیگا اش نہ کتا کہ زمباد ء دزی ء مردمی انتظامیہ ء گرفتار کتا۔ یکی۔ دومی دگہ بتائی گرگ بوگا ایں، ہمے مافیا ء ہر یکے ء داتا ٹریکٹری وجہ ادا تو چنگل بجاں۔ اے روڈ ء سرا چنگل بجاں، تو زر بگر گوں زمباد والایانا۔ زر ترا نہ دیاں، تیلان اش لائن۔ دو سے ٹکانہ ء سرا ٹریکٹر اوشتاتگاں باقاعدہ کہ آ بھی گوشگاں ما روڈا کار کنگا ایں، رہ روپی ایں۔ اور اے بھی انتظامیہ ء، نہ صرف انتظامیہ ء بلکہ منسٹر و ایم پی اے آنی، علاقہ ایم پی اے آنی رضامندی ء چہ نادینگ بوتگاں کہ شما بتا بگرے، نیم شما نیم ما۔ ڈیلی زمبادی لوڈی تیل ہمیں ٹریکٹر والا کسے چہ گاڑیاں چہ پلن تو پچ گراں۔ یک زمبادی برو چیئرمین صاحب، اے و دیریں سلسلہ اے، ہما دوران کہ من ہمودا اتاں، اے حد تک تالان نہ بوتگا کہ ہر کسی دست ء نیاتگا، ہمے سرکار ء، ہمے ریاست ء وتی ہمے باقاعدہ ڈیتھ اسکواڈ ء مردم اتاں۔ یکی وشے کہ پیسر ما ہمے گپار خالد ولید ء ما ہمے گپار گو سیفی صاحب ء را کہ مئے کرا مستریں مسئلہ، مستریں ایش انت کہ مارا پاکستان ء یک چیزے داتا، آ مئے کرپٹ مینٹلٹی ایں۔ مئے ایش بلوچ ء تہا ہوں ہستیں، مطلب ترا کہ مینٹلٹی نفسیاتی صورت ء تو کرپٹ بے، گڑا ترا ہچی نہ داری نا، ترا باؤنڈریز نے، تو آ چیز ء دات نہ کنے نا۔ انچو کہ فرض کن یکے کہ کمٹمنٹ ہی بیتیں کہ آ نو روچگ ایں، فرض کن مطلب مثال دیاں، روچگ ء تو تہ نو رمضان ء روچگ ء کسے چیرکائی ء بوا وارت کرت کن نا۔ کس ءَ ہچ نہ گوشی، تہنا بوارتے جندے، بلے ار کس نہ وتنگیں، گژنگیں، مرگیں، بلے ار ایمان ءَ آئی ہما کمٹمنٹ ءَ ارا داشتہ۔ نوں بلوچ ءِ تہا ہما کمٹمنٹ کہ بلوچی ہما خول کہ بوتگ ءَ، ایشرا پاکستان ءَ پروشتگ ءَ، در کرتگ ءَ۔ نوں اے یک کرپٹ مینٹلٹی ءَ تہ مئے بلوچانی تہا۔ نوں اے وڑیں کہ بلاہ بلاہیں مافیا نوں آہتہ تہا ایر کپتگاں۔ نوں آ دوران ما ہمے گپ ءَ اتگ کہ ہمے ڈیتھ اسکواڈ ءِ مردماں اے لیویز نیست، بگندے است ات وتی جاگہانی سرا، بلے اگاں اشاں بلیدہ ءَ چہ بگر تاکہ پنجگور ءَ، گوارگو ءَ، ہر جاگہ ءَ چہ کہ گاڑی گوست، منی وڑیں مردمے ءَ را، انچو عام مردمے ءَ را تپنگے گون ءَ کہ تو شمنی زمین ءِ سرا بگوز، ٹیکس بدے۔ ہما دوران ٹیکس گرگ شروع بو، آرا کنٹرول نہ کو، مرچی اے حد تک کہ آہتہ کہ ایشاں لیگل اش کرتا، رجسٹریشن اش کرتا، ہما چیزیں۔ نوں باید سیاسی پارٹیاں ہما دوران ایش ایشو ءَ را بزرتیں اور ہما تئی سجیں زندگی ہمدا وابستہ ایں گوں بارڈر، پاکستان ترا چی دئیگا ایں؟ تئی ایران بند بیت، باندا چی بی بلوچ ءِ؟ انچو کہ تو پیسر گوشت کہ گلف بوتا پیسرا۔ نوں بلوچ وت ڈیپینڈنٹ شے ڈنی ملکاں۔ اور تہا آئی ءَ را پرچا؟ اے تو ہم سیاسی مردمے ئے، تو بی ایس او چیئرمین بوتگ ئے، سوشل ورکر ئے۔ گڑا بلوچ آدگہ چیزاں بلی، گڑا ہمے کہ 80 ءَ چی گوادر آپ ءِ لوٹگ ءَ، مرچی 2023 انگت ءَ آپ ءِ لوٹگ ءَ۔ اے وڑیں مسئلہ منشیات ایں، ایشاں اے ہچ حل پرچہ نہ باں؟ سر، سیاسی نابودی ایشی تو گوشت کنے، مئے سیاسی لیڈرشپ ہے نا، سیاسی لیڈرشپ ءَ وتی ترجیحات چینج کتگاں۔ آئی ترجیحات صرف اور صرف پاور جوڑ کتا۔ پاور ءَ کجام صورت ءَ کہ آئی ءَ رسی، آ اقتدار ءَ حاصل کنگ لوٹی، پاور ءَ وتی دست ءَ کنگ لوٹی۔ پاور پارلیمنٹ ءَ بہ بی یا غیر پارلیمنٹی پاور ءَ بہ بی، آئی ءَ صرف طاقت لوٹی، وتی جند ءِ عوام ءَ را، وتی جند ءِ پبلک ءَ را سپریس کنگ ءِ خاطر ءَ۔ ہمے مافیانی تو گپا جنے، اے روڈانی سرا نشتہ چین جتا و مردم لٹتگاں، زر کمائینتا نا، شنی کرا زر اتکا۔ یک ہنچیں گروپے بوتا کہ آئی ءَ منشیات ءِ ٹوکن بہا کتا گو زر کمائینتا۔ یک ہنچیں مردم مئے مکران ءِ توکا ہستا کہ اوباما لسٹ ءِ توکا شامل آں۔ اوباما ءَ دنیا ءِ توکا سے مردم ءِ لسٹ جاری کتگا، موسٹ وانٹڈ کرپٹ منشیات فروشیں مردمانی لسٹ جاری کتگا۔ آہانی توکا مکران ءِ مئے یک عظیمیں واجکارے ءِ نام شامل ایں۔ اے واجکار ءِ دربار ءَ ڈیلی کستیں مئے سیاسی رہشون، سیاسی لیڈرشپ، قومی لیول ءِ لیڈرشپ ڈیلی آئی دربار ءَ رونت ءُ حاضری جننت۔ سابق چیف جسٹس کستیں، چیف جسٹس ہائی کورٹ آئی لوگا روتیں، حاضری جنتیں۔ گڑا سوسائٹی مورلی اے حد ءَ تک تئی کرپٹ بوتا کہ سیاسی فیصلہ آں بھی تئی کستیں ہمے کرپٹیں مخلوقات کنگا ایں نا۔ نوں یک نوجوان، یک کارکن یا یک بزنس کنگ لوٹی، آ وہ ہمے سوسائٹی ءِ انٹلیکچوئل کرپشن ءِ بنیاد ءَ آ مجبور، اے وڑ ءَ گندی کہ ادا پاورفل شخصیت یا با احترام شخصیت ادا حاجی صاحب، معتبر صاحب کائیں؟ اے ہما مردم ایں کہ زر مچیں۔ اے چارگ نبی کہ اے زر چہ عوام ءِ دست ءَ تاب داتا، زر پاک گپتگاں، غریب ءِ دست ءَ تاب داتا، زر پاک گپتگاں، منشیات بہا کتا، زر پاک گپتگاں۔ اور اے مردکار کستے منی سیاسی رہشون مارا آئیڈیلائز کنی، ہمشی دیما سرنگون سر جہل نا۔ گڑا آ پدا ہمشرا آئیڈیلائز کن، گونڈو نوجوان ہمشرا آئیڈیلائز کن، آ یک مافیا ءَ را آئیڈیلائز کن، زر کمائینگ ءِ دمبا کپی، زر ءِ دمبا کپی، طاقت آ چاری زر ءِ توکا ہستیں۔ آ اے راہ نہ چاری کہ کجام چیز مورلی کستیں خرابیں چیزے، اخلاقی طور پر، اقدار طور پر بلوچ ءِ کوڈ ءِ خلاف ایں، آ اے چیزاں نہ چارگا ایں۔ نوں اے سیاسی رہشون وت اشانا کستیں ویلیڈیشن سیاسی رہشوناں میں داتا، سیاسی جماعتاں میگا ویلیڈیشن داتا اشانا۔ ہر کس دوزراہی ءَ چہ زر بکمائینی، پارٹی ءِ توکا مرکزی مزنیں عہدہ ءَ آئی ءَ را دست کپی۔ سیاست چہ گلی کوچاں چہ، چہ بازاراں چہ در اتکا، پاور کوریڈور ءَ سر بوتا، لگژری کستیں اپارٹمنٹاں و لگژری آفیسزاں سر بوتا نا۔ نوں ادا و ظاہر ہے کہ لگژری آفیسزاں ہما مردم سر بی کہ کجام بھی بنیاد ءَ طریقہ کار ءَ زر بکمانی برو سر بی بی۔ آ چینانی سر لٹ و پل ءَ بگر تاکہ اے وڑا تک۔ نوں مکران ءِ خاص طور پر سیاست اے وہدا ہمے وڑا بوتا۔ اے مافیا، نوکتریں مافیا کہ ردگا ایں، اشی خلاف ءَ کہ موومنٹ لانچ بوگا ایں یا کارکن، سیاسی کارکن، سیفی صاحب ءِ وڑیں مردم کہ گپ کنگا ایں، بیسیکلی ہمے ترس ءِ اظہار ءَ کنگا ایں کہ اے نوکتریں مافیا کہ ردگا ایں، اشرا ہچ وڑیں مورلٹی نیست ایں۔ اشی ایمان صرف زر ایں۔ اے ایف سی واسطہ ہم ریلی کشی، کشمیر ڈے ہم منائینی اور ڈی سی ڈے ہم منائینی۔ تربت بازارانی توکا مخلوق ءَ را زر دیگا ایں تو وتی ریلی ءَ روانکاں شامل کنگا ایں۔ اے باندہ روچ ہمے زراں عام غریب و غربہ ءَ بہا زوری ووٹ ہم گیپت اور اسمبلی ءَ روتے تے نمائندہ ہم بوتیں۔ پرچہ اے وڑیں باز ما وتی چمانی دیما ردگا دیستا۔ نوں اے مافیا ءِ دیم ءَ دارگ مروچی بے تحاشا ضروری ایں۔ اشرا اگنور تو کنے، سوسائٹی ءَ را تنہا کنے۔ فار ایگزامپل سر، منی و تئی گدانانی مردم اقدار ءِ حوالہ ءَ بلوچی کوڈ ءِ کہ سرا ما فخر کنیں، آ صرف منی وتی گدان ءِ شپانک ءِ کوڈ انت، تنیگا صرف ہمائی داشتگاں۔ اے مڈل کلاس مردم ءَ، اے شہر ءِ مردم ءَ اے اقدار مکمل طور پر یلہ داتگاں۔ بلے صرف ترا معلوم بہ بی کہ اے مئے سیاسی لیڈرشپ ءَ کرپٹیں مافیا ءَ ہنچیں رولے پلے کتا کہ ڈیپ اسٹیٹ ءَ را برج کتا، برتا ہما گدان تک ءَ رسینتا۔ ہما شپانک ءِ کرا ہم رسینتا۔ مرچی شپانک کستیں گوں ڈیپ اسٹیٹ ءَ یک رابطہ یے توکا ایں۔ سوسائٹی ای حد تک منی تی ڈیمیج ایں، بے تحاشا ڈیمیج ایں۔ اے ڈیمیجانی بارہ کس غور کنگا نہیں۔ بلے الزام دیگ بی فلانی جی کستیں ریاست ءِ کولیبریٹر ایں۔ سیاسی لیڈرشپ ءَ شرم نہ ایت ہمے گپا، مئے قومی لیڈرشپ جنتے۔ یار، اے سوسائٹی اے ڈیمیج ءِ نیمگا، اے حد تک ڈیمیج بوگا روگا یا ذمہ داری تو تئی ءَ کہ تو بداشتے نا۔ پولیٹیکل پارٹی پلر ءِ رول ءَ پلے کنتے، دیوار ءِ رول ءَ پلے کنتے۔ آ گوں ڈیپ اسٹیٹ ءَ ٹکرائینی، وہدے ڈیپ اسٹیٹ پنجگاں وتی عوام ءَ سر کنگ ءِ کوشش ءَ کنتے، گڑا اے دیما سیاسی جماعت اوشتی، آ متبادل ریاست ءِ رول ءَ پلے کنتے۔ بلے مئے متبادل ریاست ءَ برج کتگاں، ڈیپ اسٹیٹ آورتا، گدان ءَ رسینتا۔ اے وڑا منی تی سوسائٹی ڈیمیج ایں، اے وڑا منی تی سوسائٹی کرپٹ ایں۔ نوں من تو چون یک نوجوانے نوکیں کنونس کنے کہ تو مافیا ءِ بہر مبو، تو بیا کستیں قوم ءِ بہر بو، قوم ءِ ہمراہ بو، قومی دردا بمار، معیشت ءَ بچارین، وتی سیاست ءَ کرپٹ بوگا میل۔ اے کنونس کنگ ءِ واسطہ بھی ترا کستیں پدا ہما مورلٹی لوٹا نا، پولیٹیکلی بھی۔ مئے کہ پولیٹیکل لیڈرشپ مورلی کرپٹ ایں، آ چون اے نوجوان ءَ کنونس تو داشت کن؟ آ ایشی ءَ گوشی بیا منی گوما زم بو، ٹھیک ایں، تو 4 کلدار کمائینتا، بدکاری ءَ چہ کمائینتگاں، بلے ٹھیک ایں، من ترا اخلاقی جواز فراہم کناں، بیا منی گونا بنند۔ اے سر منی تی پولیٹیکل کلچر جوڑ بوتا علاقے۔ جی، تو چوناہا یہ دگہ یک گپے پیسر بارڈر ءِ نیمگا کایاں کہ تو گوشگا ات کہ کراس پوائنٹانی کہ ہمے کم آں، کہ پیسر بوتگ اتاں، سے چار من خیال پنجگور ءَ اتاں، ہمے من نامش بگندے نوں یاد مہ باں، بلے باز انتاں کہ آ جاگہ ہست اتاں۔ نوں شما گوشے کہ ہمے کراس پوائنٹ پدا درہائیں پچ بہ بنتیں۔ نوں دگہ یک، ارے ہمے کراس پوائنٹانی کہ چو لمیٹڈ کنگ یا پچ کنگ، فرض کنو پنجگور ایں یا پروم ایں یا شمے سریں گر ایں یا کوہگ ایں، دا سے بارڈر ہمدا نزیک ءَ۔ نوں اے بارڈر ءِ مردم، اے ہلک ءِ مردم آ ہلک ءَ بروتیں، ادا ہوں تضادی پاد بوت کرت کن۔ یا دگہ یک ایشو اے استیں کہ پیسرا ہوں رند درمیان ءَ پاتگ کہ سوراب ءِ اور اے دگہ بلٹ ءِ مردم آتگ اتاں، نوں آیان اگاں انٹری مہ بیتیں اے کاروبار ءِ تہا، گڑا آ دگہ ایشو پد جنگی، فسادی، خانہ جنگی، اے چوشیں ماحول پیدا نہ بی پد دیمترا۔ پیدا کنگ ءِ سر ماحول مکمل طور پر اشاں پیدا کتا اے ماحول۔ مثلاً علاقہانی تقسیم کار شاں ہمے رنگا کتا، تو پنجگور گپا جنگ ءَ تے، پنجگور مردم اے معاملہ ءِ سرا بہتر زاننت کہ رخشان کور توکا تل کتا نا، اے یک پنجگور گروپے یا یک گروپے۔ اے کراسنگ پوائنٹ ءَ شت کنا، آ کراسنگ پوائنٹ ءَ شت کنا۔ ہمے رنگا زامران ءَ انو جالگی کراسنگ پوائنٹ اشاں کسے گپ چلگا ایں کہ پچ کنگا انت اور اشی رجسٹریشن وغیرہ شروع بوتا۔ اشاں اے فیصلہ زرتا جالگی زامران ءِ توکا ایں۔ زامران پنچ یونین کونسل ایں۔ پنچ یونین کونسل ایں توکا سے یونین کونسل آرا گوشتا ترا اجازت است تو جالگی شت کنے۔ بقایا دو یونین کونسل اجازت نیست کہ زامران بیتیں۔ ٹھیک ہے۔ نو اے زامران، مطلب بلیدہ و زامران تضاد و تفریقی و کوہنیں زمانگا چشاں جوڑ کتا۔ زامران و زامران یا تفریق و تضاد جوڑ کتا کہ زامرانی چہ وتی زامرانی چہ بکٹی نفرت بکا۔ مثلاً تو اے آ یونین سیاگیسی مردما گوشے کہ تو جالگی چہ بگس۔ پدا سیاگیسی والا مردم روتے بارا وتی جنت چہ ایران ءَ جالگی ءَ چی پدا کیتے لگت دیانے اے زامران ءَ ناگان وانوا لگت دیانے تا تربتا کے۔ نو ظاہر ہے مرچی نہ تو باندا، باندا نہ تو پونشی، نوانوے، ناگے، کل درے، ہان کلگے مردم دیمے دور کن کہ بھئی تو منا وتی بارڈر ءَ گوزگا نیلے، گڑا منی زمین نہ چیا لگت دیانے ادا چی کائے؟ ادا چی یک خانہ جنگی کیفیت بالکل پیدا کنگ بوگائیں، بنائینگ بوگائیں۔ ما اے واسطہ گوشیں کراسنگ پوائنٹ بہ بڑا۔ مثلاً جالگی کراسنگ پوائنٹ مختص کنگ بہ بی، مئے مطالبہ ایش بوتا، مردمانی مطالبہ ایش ہے کہ جالگی پر کراسنگ پوائنٹ مختص کنگ بہ بیتیں بلیدہ زامران مردمانی واسطہ۔ عبدوی کراسنگ پوائنٹ مختص کنگ بہ بیتیں مند تمپ دشت، مند تمپ واسطہ۔ دشت کراسنگ پوائنٹ دشت مردمانی واسطہ، چونکہ زمانگا بوتا۔ ہر یک ریجن، ہر یک علاقہ تو یک کراسنگ پوائنٹ بدے۔ پدا یک میکانزم جوڑ کا، مطلب ٹرمینل جوڑ بنتے نا۔ میکانزم اے وڑا بوت کن کہ بلیدہ را کستے بلیدہ زامران مردم آزادانہ طور پر بغیر ٹوکن چون چرایا وتی بارا بجنتے، آزادانہ طور پر بروتے، وتی بارا چست بکن، بیاری یک وتی ٹرمینل بلانی، یا ٹرمینل بلیدہ بہ بی۔ ٹھیک ہے، آ ٹرمینل ممکن ہے کہ تربت تو بکنے۔ ہمیں وڑا تمپ مند دشت مردم بروتے بار بجنتے آزادانہ طور پر بغیر ٹوکنا بیتے، رودبن وتی بارا بلائنیت۔ مطلب رودبن اور بلیدہ دو ٹرمینل اگاں جوڑ بباں۔ اے آزادانہ طور پر برواں سوراب ءَ بگر چہ تربت ءِ مردم آ بیتیں آزادانہ طور پر چرے ٹرمینل ءَ چہ بار چست بکن۔ مثلاً سوراب تئی ذہن ءَ بہ بی کہ سوراب ءِ جند ما مطلب آ زمانگ ءَ کہ کوئٹہ شتہ اتکگیں، 2007، 8، 9 ءَ تک، 10 ءَ تک، سوراب یک دیہاتی ءَ کسانیں، کسانیں گاؤں یا یک کسانیں ٹپوے کڈوے ہستا، بس چدا چہ گوستا اوشتاتا چائے واسطہ یا نہ اوشتاتا گوستا شتا۔ سوراب آ ریجن ءِ مردماں وتی ٹرمینل جوڑ کتا، بار چہ تربت ءَ چست بی۔ سوراب ءِ مردماں اے میکانزم جوڑ کتا کہ سوراب ءَ چہ دیم نہ رو۔ آ اے پابند انت کہ وتی بارا سوراب ءَ بلائینی۔ مستونگ ءِ، کلات ءِ، کوئٹہ ءِ دیمتر مردم کیت چہ سوراب ءَ چہ چست کن۔ مرچی سوراب ہنچیں بلاہیں ڈیولپنگ شہرے جوڑ بوتا کہ کوئٹہ ءِ وڑا۔ سوراب ءِ مارکیٹ ویلیو، سوراب ءَ زر ہمینچو اتکا، سوراب ءَ روزگار اتکا، سوراب ءَ کاروبار اتکا، مطلب میکانزم ءِ جوڑ ایں۔ مئے کرا حیران بستی ایں۔ گوشی بارڈر ایں جی، بارڈر بلوچستان ءِ گیں۔ پورے بلوچ مخلوق بیتیں بارڈر ءَ مال چست بکن۔ اے پاسیبل نہیں کہ یک روچی لکھ گاڑی یک کراسنگ پوائنٹ ءَ چہ چون گوست کن۔ پورے بلوچستان ءِ گاڑی 1 لکھ گاڑی باں۔ آ پورے درو بیایاں ہرش بکناں یک کراسنگ پوائنٹ یا اے وہ تننا چہ مردم میرا۔ میکانزم تو ضروری ہے نا۔ نو ما اے مطالبہ کنگا ایں، میکانزم جوڑ بہ بی۔ انی دگہ یک گپے ایشیں کہ ہمے چوناہا ما ایشی ءَ انی ہچ بقول تئی ءَ کہ میکانزم تنیسی کسا نہ سوچتا کسا بابت ءَ۔ و شاید ایشرا انچکیں ارزشت دئیگ نہ ہمے ہما واجکار یا کہ واکدار یا سیاسی قوم پرست لیڈر و یا کہ پارٹی والا۔ بلے چونا ایشیں کہ دگہ ہمے ما و شما زاناں، ما فیل کنگا زاناں کہ کجام جاگہ چہ بلوچ ءَ اگاں دست دپا روگا ایں، آئی ءَ را مطلب پاکستان ءَ کدی فیسلیٹیٹ نہ کرتا بلوچ ءَ را، ہما زرا کہ نان آئی ءَ را کہ رزق داتا، لاپ داتا، گڑا آئی بعد فیسلیٹیٹ پکرتے، اسٹوریج پکرتے، فشانی واسطہ، ماہیگانی واسطہ، مارکیٹنگ پکرتے، بجائے ایشی ءَ در جندا بند کن۔ ہمے وڑا کہ تیل ایں، ادا انچوشیں نوں بازیں سنگتاں مطلب ہمے گپا کنگا ایں کہ اے چوناہا بلے چون تاریخی حوالے ءَ بلوچانی چوش کہ تو گوشت کہ جندے فیملی ایں، براس ادا ایں، گوہار اودا ایں، اے شتا اتکگاں، درائیں چیز پاسپورٹ، شناختی کارڈ بھی ہستاں، بلے نوں ہمے مردم گوشگا ایں، وہ چوناہا پاکستانی سر قبضہ ہوں کنگا ایں چو ایران وڑا، بلے ہمے سنگت کہ گوشگا ایں کہ نوں فارملائز کنگ بہ بیت ایں۔ مطلب لیگل، ہندو چونا ایک منی لیگل ہے، مطلب ڈسٹرکٹ حوالے ءَ، بلے فارملائز کنگ، باقاعدہ قانونی صورت ءَ ٹریڈ ءِ شکل ءَ کنگ بہ بی۔ گڑا اے رنگیں اگاں عمل بہ بیت ایں، گڑا اے بارڈر پہ بلوچ ءَ چنچو فائدہ مند بی یا چنچو نقصان دہ بی؟ بچا ادا تئی سوسائٹی وڑا ڈیولپ نہ ایں، انڈسٹری نیستیں، زر نیستیں۔ مئے وا کرا مصیبت ایشیں کہ ما وا جنینانی گوشاں تاب دیاں، سوراں پچ گریں، گاڑی با زوری کہ چکاں لاپ دات بکنیں نا۔ فارمل کہ وہدے بیستیں، فارمل کہ بیتیں ترا فرم لوٹی آئی واسطہ، یک فرم ترا رجسٹر کنگ لوٹی، ترا یک باقاعدہ کمپنی بھی بیتیں۔ آئی ءَ تو رجسٹر کنے، رجسٹریشن پروسیس ءَ گوزے، آئی وتی ٹیکس و بلا و بہتائی ہستیں۔ دومی گپ ایشی کہ فارملی تو پدا کسٹم پے کنے، زر دے، یک اماؤنٹ دیے۔ مئے کرا فارمل 2-20-50 جیونی توکا فارمل ٹریڈ بوگا ایں۔ کسے کہ فارمل شوق ءَ داری، آ صرف 2-20-50 جیونی والا بارڈر ءَ برو بچاری تے، یک فرم بلوچ ءِ نہیں۔ لاہوری فرم، ٹھیک ہے، گیس اگاں پیداک ایں، اگاں تئی ڈامبر پیداک ایں، یا دگہ کجام بھی مٹیریل پیدا، ٹائلز پیداک ایں، درست سندھ ءِ نندوکیں کراچی ءِ کستیں انڈسٹریلسٹ آں یا لاہور ءِ نشتگیں کستیں بلائیں سرمایہ داراں کہ آہاں سرمایہ جتا، وترا رجسٹر کتا، لیگلی رواں ایران ءِ توکا کانٹریکٹ سائن کناں، آہانی بار جیونی ءَ لہیتے، چمدا چہ بارا زوراں، واپس کاینت پاکستان ءِ مزنیں شہرانی توکا۔ اودا بلوچ چے کاروبار کنگا ایں؟ بلوچ گیٹانی چوکیدار ءَ، پنجابیانی گیٹانی چوکیدار ءَ صرف۔ اے صرف روزگار بلوچ ءِ واسطہ جنریٹ بوتا، بلے ما یک چوشیں نامی بلوچے نام اش نہ کتا کہ آ کستیں آئرا وتارا فرمے ہستیں۔ ہاں، لہتیں سرمایہ دار بلوچ ہستاں کہ آہاں زر کمائینتا، گڑا آئی مستریں ایشی توکا شراکت ایش ایں کہ آئی یک ٹرالئی یا ٹرکے آ ہمدا کار کنگا ایں گو۔ پر آئی مطلب ڈریوری تو کنگا ایں، پر آئی کستیں چوکیداری کنگا ایں، گیٹانی چوکیدار ایں کہ بار رہی، باراں بچار گوں کسے مپروشیتے، مدزیتے، حراب مبا، تاکہ دومی ٹرالا بیئیتے، اشانا چست بکنتے۔ فارمل ٹریڈ واسطہ مطلب یک ملک ءِ ذمہ داری بنی کہ فارمل ٹریڈ چی جوڑ بکن، انڈسٹری ڈیولپ بکن، مخلوق ءَ وتی روزگار بداں۔ اگر روزگار جنریٹ نہ بوگا ایں تو دستیابیں روزگاراں عوام ءَ را پروٹیکٹ بکن کہ عوام ءَ را چہ پیم ما پروٹیکشن دات کناں، ڈنی کمپیٹیٹرے کہ کیتیں، سرمایہ کارے کیتیں، آ اشرا فارغ مکن، اشرا مکشی، کک کت مکن۔ ریاست ءِ ذمہ داری ہمے رنگیں قانون سازی دنیا ءِ توکا بیتیں اور شرائط ایر کنن ڈنی سرمایہ دارانی واسطہ کہ منی تو کہ ورکر ایں یا منی بزنس مین ایں، تو کمپٹیشن ءِ توکا اشرا کک نہ کنے۔ سرمایہ داری و بنیادی نظام ءِ جند کمپٹیشن ءِ کسے نظام ایں، بلے ریاست کجام نہ کجام طریقہ ءَ وتی مخلوق ءَ پروٹیکٹ کننت۔ میگا بجائے پروٹیکشن ءَ گنو دومی طریقہ ءَ چہ چمار مارا چری بزنس ءَ چہ جدا کنگ بوگا ایں۔ مثلاً اے ہونڈ ما اے کوکار جگہ کہ کتگ آں، بازیں فائدہ ایشی ہستاں، بازیں نقصانات ہستاں۔ مطلب بازیں نقصانات ایشاں، اسٹیٹمنٹ، کوکار جگہ، ریلی، روانک ءَ چہ اسلام آباد ءِ مخلوق، لاہور ءِ مخلوق یا پاکستان ءِ کہ ہما چلائینوکیں مخلوق ایں، آ سرپد بوتا کہ پو ادا بلائیں بارڈرے ہستیں و انچو زر ایشی توکا ہستیں، ڈیلی کروڑاں روپیہ ادا کرپشن بوت کن۔ آہاں چمودا چہ وتی مردم پلانٹ دیم داتگاں، پلانٹ کتگاں ادا کہ بھئی اے زر ءَ بگرے چہ چامپے بیارے مئے کرا۔ چو مبی کہ اے زر کستیں مکران ءِ تہا، کیچ ءِ تہا بچلی۔ کیچ ءِ تہا وقتی طور پر ما دی 4-5 سال ءِ دورانیہ بارڈر کمکے کہ آزاد ترا یک ببل کریٹ بو بزنس ءِ حوالہ، خاص طور پر پراپرٹی ءِ بزنس کمکے بوسٹ بو۔ ہاؤسنگ سوسائٹیز بنگا لگتاں تربت ءِ توکا۔ ماڈل سٹی ءِ نیمگا، ماڈرن سٹی ءِ نیمگا تربت بوسٹ کنگا، ڈیولپ بوگا شروع بو۔ پرچہ زر ہمدا چکرگا آیا۔ مرچی تیزی ءَ گوما زر کہ کشگ بوگا ایں، ہمے اسکیم کہ چار سنگت مئے ہستاں، اسکیم چلائینگا ایں، پراپرٹی ءِ بزنس ءِ توکا آں۔ اگشی مردماں ساری ءَ دلچسپی ءَ گوما اتکا وتی قسط 2 2، 4 4 ماہ ایڈوانس داتگاں، نوں 6 6 ماہ قسط پراں کس وتی قسطاں دیگ دات نہ کنگا ایں۔ اے ببل ترکت۔ ہمے تربت ءِ مارکیٹ ءِ توکا کہ یک پلاٹے 50 لاکھ ءَ سر بوگا یا مرچی پدا 10 لاکھ ءَ واپس اتکا۔ مارکیٹ سلو ڈاؤن بوتا، مطلب اضافی زر مردمانی کرا بچگا ہی نہ ایں کہ آ پراپرٹی ءِ ببل ءِ توکا، پراپرٹی ءِ بزنس ءِ توکا وتی زر ءَ جت بکن، آ نوکیں کنسٹرکشن کت بکن، آ چہ آرت ءُ شکر ءَ چہ در آیگا نہ ایں، پرچا آ مافیا ءِ زر ءَ پلگ ڈنا شفٹ کنگا ایں۔ بلوچ غربت ءِ توکا پدا شدیدیں غربت ءِ توکا کپگا ایں اور اے مافیا کہ اے رنگا اشی زرا کپتا، اے اشرا بند کنائینی۔ اے مافیا تہنا تربت ءِ تہا یا ہر جاگہ ہستیں؟ آنگو صحیح ہے دگہ جاگہ؟ پورے مکران ءَ اشی روٹس و جڑ ہستاں۔ البتہ گوادر ءَ کہ موومنٹ بنت، حق دو تحریک ءِ موومنٹ ءَ چہ بعد ٹرالر مافیا کہ ہستیں اور اے بارڈر ءِ ڈیزل مافیا کہ ہستیں، اشرا یک لگامے ہست اودا۔ اودا انچو بے لگام نہ ایں۔ بے شک ٹرالر مافیا، ما زی انٹرویو گیوشی ٹرالر مافیا تہ ہچ فرق نیاتا، ایشی تک موتر۔ جی، ٹرالر مافیا ایشی کہ یک حدے تک ما سرپد باں کہ لگام ہستاں، نوں کہ کریک ڈاؤن بلائیں بوت و حق دو تحریک ءَ را پشتا کرش کتگ دور دیگ بوتا، نوں ظاہر ہے کہ اے و سنگت نگرانی شت کت نہ کناں۔ نوں ٹرالر و آزادانہ طور پر کاینت، ماہیگ نسل کشی ءَ کناں، ماہیگ ءَ پلنت تو رواں نا۔ اے و انٹرسٹنگ معاملہ ہے کہ زر تئی وتی ہے، سمندر تئی وتی ہے، سمندر سرا تئی اختیار نیست، قانونی طور پر اے گوشگا 12 ناٹیکل کہ استیں بلوچ ہے گیں، بلوچستان حکومت ہے گیں، ادا تو چے بکا، بیا و ماہیگ بگر۔ ہمیں 12 ناٹیکل سرا بھی کہ استیں ٹرالر کاینت و ماہیگ پلگ و برگایاں۔ اے ڈیبیٹ ءَ تو حق دو تحریک سنگتانی گوما بکن، تو جوانیں اندازے سرپد کن کہ مئے سمندر سرا مارا اختیار نیست۔ پورے سمندر کہ مجموعی طور پر سمندر ہے، 2 لاکھ مربع میل، کلومیٹر سرا، 2 لاکھ کلومیٹر ترا داتا قانوناً ریاست ءَ، اے 2 لکھانی توکا بھی کاینتے، سندھی ٹرالر کسیں دور کنن تو لوٹ ماری کنن رواں۔ ہمیں وڑا بارڈر ہے کہ مطلب مافیا شکل مختلف آں۔ گوادر ءَ دگراں، تربت ءَ دگراں، پشتا اشانی مینٹین کنوک یکین ایں۔ آ نفسیات یکین ایں، طریقہ واردات یکین ایں، ڈفرنٹ بوت کناں۔ جی، منتوار ہاں جا، تو آہتے مرچی مئے دیوان ءَ وہد ہم دا اثر بہ گئیں۔ یک بری پدا تئی لک لک منت۔ Thank you so much. سلامت بات۔ جی شرف مند، بارڈر جیڑہ ءِ سرا ما گپ کنگ ءَ اتاں، بلے یک گپے ءَ گوں ما وتی مراگش ءَ آسر کناں کہ مئے بلوچ ہرچی کس کہ نیشنلسٹ پارٹی وترا گوشاں یا کہ قومی پارٹیاں یا کہ سوشل پارٹیاں یا سوشل ونگاں، اے جیڑہ کہ مکران ءِ تک ءَ آہتہ کہ بارڈر ءِ سرا قبضہ بوگ ءَ کہ مافیا ءِ سرا قبضہ بوگ ءَ، بلے مافیا ءِ جند کے ایں؟ مافیا ءَ را ہما ادارہانی تہ ءِ مردم، ہما طاقتور ریاستانی تہ ءِ نشتگیں مردم پرورش کناں، رودیناں، مزن کناں، پدا اشرا انٹروڈیوس کناں، سماج ءِ دیما اشرا ایڈورٹائز کناں، پیش داراں۔ نوں اے کہتیں بلوچ ءِ سرا مسلط بیتیں، بلے بلوچ لیڈرشپ یا کہ بلوچ پارٹی بایدیں ہما جیڑہ کہ بندات ءَ چہ چست بئیگ ءَ آں، آ بایدیں انچو لانگ ٹرم ءَ تہ پسوچی کہ ہما جیڑہانی بندات ءَ چہ سرگیری اگہ بکنئے، گڑا آ رندتر ءَ پہ بلوچ ءَ، پہ لس مہلوک ءَ انکسیں بلاہیں جنجال جوڑ بوت نہ کناں کہ آ کہ بلوچ پہ چنڈے نانے ءِ ہاترا محتاج بہ بیتیں۔